ካብተን ቀሊል ግን ከዓ ስሉጥ ኣገልግሎት ዝህባ መጓዓዝያ ኣብ ኩሉ ቦታ ብዝተዓቀነ ፍጥነት ዝተደለየ ንጥፈታት ከተሳልጥ ትኽእል። ከም ምህዞ ፈጠራ መጓዓዝያ ጠንትዎ ታሪኽ እኳ እንተሃለዋ ምስ ግዜን መድረኽን ዝሳነ ምምሕያሻት እናተገብረላ ትቕጽል ኣላ። ታሪኻዊ ድሕረ ባይታ ብሽክለታ ብደረጃ ዓለም ብሓፈሻ ኣብ ኤርትራ ድማ ብፍላይ ነባሪ ቅርሲ ተባሂላ ክስመ ይከኣል። ሕብረተሰብ ኤርትራ ኣብ ተጠቃምነት ብሽክለታ ኣብ ቅድሚት ይስራዕ። እዛ ምስ ምምጻእ መንግስቲ ጣልያን ብደቀባት ናብ ኣገልግሎት ክትውዕል ጀመረት ብሽክለታ ኣብ ማሕበረ ቁጠባ ስነ ኣእምሮውን ጥዕናውን ዝህልዋ ግደ ካብ ማንም ዝተኸወለ ይኮነ። ትከኣልቦ ተሽከርካሪት ከም ምዃና መጠን ኣብ ምዕቃብ ጽሬት ኣከባቢ ኣበርክቶኣ ዓብዩ። ካብ ጽፍሪ እግሪ ክሳብ ጸጉሪ ርእሲ ንኣካልን ኣእምሮን ስለ ተንቀሳቐስ ድማ ኣብ ጥንካሬ ሰብነት፣ ኣብ ዑደት ደም፣ ኣብ ምስትንፋስ ሳናቡ ኮታ ኣብ ኩሉ መዳያዊ ህንጸት ኣእምሮን ኣካልን እትህቦ ጠቕሚ ቀሊል ኣይኮነን። እዛ ኣብ መድረኻት ስፖርት እውን ብደረጃ ኦሎምፒክ ምስ ቀዳሞት 5 እትስራሕ ብሽክለታ ኣብ ዕለታዊ ህይወት እውን ብዙሕ ኣሳልጦ ትፈጥር። ብቐሊልን ብዘይ ዝኾነ ናይ ነዳድን ካልእን ወጻእታት ጉቡኣ ትፍጽም። ብደረጃ ዓለም ሓምላይ ኣከባቢ፣ ንጹህ ኣከባቢ፣ ሓራኽ ኣብ ብከላ ወዘተ ብዝብል ቴማ ሕብረተሰብ ዓለም ሓያሎ መደባት ክሰርሕ ጸኒሑን ኣሎ። ብሕልፊ ኣብተን ብኢንዳስትሪ ዝማዕበላ ሃገራት መካይን ተሪፈን ብብሽክለታ ንምትካእ ብዙሕ ጐስጓስ ክግበር ጸኒሑን ኣሎ። እቲ ኣብ መወዳእታ ወርሒ ታሕሳስ ጀመረ ካብ ለካቲት ኣትሒዙ ድማ ናብ ሙሉእ ዓለም ተዘርግሐ ቫይረስ ኮሮና ኮቪድ-19 ሓያሎ ሃገራት ህዝባዊ ኣገልግሎት መጓዓዝያ ደው ከብላን መካይን ስርሐን ከቋርፃን ኣብ ዝተወሰነሉ ጥቕሚ ብሽክለታ ጐሊሑ ተራእዩ። ኣብ ኤርትራውን እቲ ስጉምቲ ብዕቱብ ስለ ዝቐጸለ ካብ ዝነበረት ብዝተዓጻጸፈ ቁጽሪ ኣብ ኣገልግሎት ይርከባ። ብሽክለታ ብምዝዋር ብምትዕራይን ምጽጋንን ነዊሕ ተመክሮ ዘለዎም ሰባት ንጠቕማን ኣገልግሎታን ብዝምልከት ከም ዝስዕብ ክብሉ ኣፎም ከፊቶም ነይሮም። ሕራይ ኣቶ ወልደ ሚካኤል ገብረ ክርስቶስ እስከ ከሙሉእ ሽምኩም ጀሚርኩም ንሽክለታን ኣገዳስነታን ብኸመይ ትገልጽዋ? እስከ ብሽክለታ ጥራሕ ትጽዋዕ እምበር እዛ ብሽክለታ ነፋሪት እያ። ነፋሪት ከብላ ዝኽእላ እንታይ እዩ? ኣብ ዝኾነ ይኹን ትራንስፖርት ስፔሻል ኣብ ኤርትራ ብዘበን ጢልያን ኣትሒዙ ስጋዕ እዚ ግዜ እዚ ሮፕ ብሽክለታ እንዳተቕመ ህዝቢ ኤርትራ ከባቢ እንዳበጽሐ ካብ 25 ኪሎ ሜትር ካብ 30 ኪሎ ሜትር ናብ ኣስመራ እንዳኣተወ ዝሰርሕ እዩ። ትራንስፖርት እሲ ነታ ብሽክለታ ከም ዓባይ ትራንስፖርት ኢና ንሪኣ። ምኽንያቱ ለሚድናያ ጸኒሕና መዓስ ለሚድናያ እንተበልካኒ ቀደም ብዘበን ጢልያን ኣነ ኸማን ወዲ 13 ዓመት ከለኹ ምስ ጀመርኳ እያ እዛ ብሽክለታ ንኤርትራውያን ኣዲኦምያ ኣቦኦምያ እግሮምያ ንኹሎም እግሮምያ ንህዝቢ ኤርትራስ እግሪ እያ። ምኽንያቱ ብሕልፊ ዞም ኣብ ከባቢ ዘለዉ ኣብዚኣ እዮም ዝርከቡ። ሰዓት 7 ብዚኣ ይርከቡ። ሰዓት 5 ናይ ንጎ ተበጊሶም ሰዓት 7 ብዚኣ ሎሚ ወረገይ ካልእ ይጅምሩ ኣለዉ። ካብ ድባርዋ ገለታት ክመፁ ይጅምሩ ኣለዉ። ገርመካ ብሽክለታ ዳእታ ህይወት ናይ ሰብ እያ። ህይወት ኩሉ ተማልእ እያ ብሽክለታ ተማልእ ከም ትራንስፖርት ኮይና ትሰርሕ። ስፔሻል ሕጂ ኣብዚ እዋን እዚ ኣብዚ ናይ ኮሮና ግዜ ማኪና የላ፣ ካሮሳ የላ፣ ኣውቶቡስ የላ። ሕጂ ንሳ እያ ተዓይደላ ጥራሕ ካልእ ተዓይ የላን። እዚኣ ትራንስፖርት ነዚ ኩሉ ተማልኦ ዘላ ብሽክለታ እያ። ብብሽክለታ ካብ ቀበሌ ከተውፅእ ካብ ዞባ እኽሊ ክትወስድ ብብሽክለታ ትራንስፖርት ብሽክለታ እንተዘይትህሉ ነይራ ኣነ ብዝመስለኒ ሰብ ኣይምኻድዎ። ስፔሻል ኣብዚ ኤርትራ ዘሎ ህዝቢ ክሰርሕ ይምኻድ። ብሽክለታ ግን ዓባይ ትራንስፖርት ናይ ሰብ ትሕግዝ ላዕልን ታሕትን ተብል ብሽክለታ ኣነ ንገዛእ ነፍሰይ ወዲ 13 ዓመት ብዝሓዝኮ እያ ድሓድገ ይጥቀመላ ላዕልን ታሕትን ይብለላ በዝን ይብለላ ተረዲካሎ ብሽክለታ ህይወት እያ። ኣነ ከም ዝመስለኒ ህይወት እያ። ድሓድከ ጥራሕ ምዝወራ ኣይኮንንካ ስፖርት እያ ከዓ ብኩላ ብስፖርት ካ ትጥቀመላ ህይወትካ ምሉእ ድሕር እዚኣ ጌርካ ኣይተሓምም ኣይተኣርግ ዝኾነ ይኹን ነገር ኣካላትካ ይዋሳወስ ኩሉ ግዜ ፊዚክስ ገብር ጥዕና ሙሉእ ዘይጉድል ዝህልወካ። ሕጂ ብሽክለታ ሲ ተቓሊሉ ዝረአ ነገር ኣይኮነትን። ብሽክለታ ዓባይ ትራንስፖርት ናይ ህዝቢ ኤርትራ እያ።
كم ما فترتنا مسنا تفتيرة بشكلتا حجقة بشكلتا شامبيونا بيلا نحنا إرتراويان شامبيونا بيلنا كنبلينا غانا ناي بشكلتا نجر أي وداني شامبيون كل جزء كونين بشكلتا هيوتنا يعني إرتراويان كهيوتنا خبلا زخيل كاريخا عملوا علم أصويعتنا مغنياتو زوم تقدمتنا هنا كابع سالم بيني جميركا سالم بيني وبربري ومش موزي ودي جوان معصولا إذا تقدمت زنبرو كابعاتو ما تحسكا قدامات نداوتو مشكلة خاب قدام ما تحسنا بزبن إليان تردي كاب بزبن إليان زنبرتها حجي زي مشكلة زي نهاجر أصويعة إياه مغنياتو حجي أبزو وانزي نهاجر تسوعنا مغنياتو وتمنا هنا تقرادمتي بسلس اللي زلوهم بشكلتاس اللي زفلتو كما يجيرون كم زخدوس اللي زفلتو ذي سعرهم يلن كم بعل يمان حجي مثالي قدما يزنوري السودان هيوتي بسوء نسو فرسي نيرو فرس بلو نيرو قبل بلو نيرو بزعش نيرو مغنياتو يلون ذركم سب يلن كما أتم ذكرهم يلن ولا ميت جيزي يسعاروا أنيا من تيجبروا قال يجبر أركونا مخنياتو نحنا لميدنا هنا بحكي كم ما فترتنا زعنا شدتان ترى أخوينو تزعبي وقتي أقداس تهونه بزون تليان متين تناسن مقارنة تاس قبل حجي سلسنها حجونا بزجزية لنا يو إذا حسن زبالة أخوين من السنين دلوقتي مركزنا إذا خاني أقداس سوزخنا بتدي ماكينة ريت خير أخوينو بقدر خريط هو بدين أسهل توقع لنا بحجي قبل بزجزية لنا يو نساتين تعبي ترى دقابنا دلوقتي لذي بزعوا شدتها تزارب كذي ودا اقر سبعية بحلفي خبز زخيل أما أقل كتما قابل نوع زي كتما خنو لخلنا كباب كتما بزح عدتات اللواء كاب قدم تانيها بتزنا بري أسالتو أن سرح أخون نادلاي زخانة نسانين أسالتو إذا خبابها قدم زخانة أخون هو ساتين يرين قدم لذي أنا بزع شدتا تزارب أيود أني سميت عاش عثمان البهل دي بوزارة إعلام دي بغرفة أخبار مدالية أخبار تقرايت أنا عجلت من إسراء من بعجلت قلت نافع من أنبت زياد من إسراء و4 سنة وادية الليفة دي بالله وزارة شغل من أنبت بهلته بعجلت قيس وبعجلت أقبل قال أوقات لا قلنا مكاين سيرفيس لا تنفع بن دي وقت الزلام لباء دي وقت صحاي دي بات الداك عبدي بوكد يتنافع بن بهلت يكون لكن زيادة أنا بعجلة قلت حرك أفتك سوق من قبل سوق قيس با تعفونت من قبل أيا كان بعجلة الدسكو لا أتحزيني كلها دي بعد دات عنكو حسبت ماتسي فائدة بزحة تركب منها قل عافيات ما من قبل هنا عجلة من أوروت جنسنا رياضة سبت قبض بلا شغل كان تودي حركتنا يقرب وده ليكا وحركتنا يقرب وده أكا من قبل هنا كل دول دي بعافيتك دور عم سبتكو فائدتها أنا حدد طيب بلا يقويتهم بالا أنا هوالي ثلاثة زيادة شلتها تقومنا شلتها مدارك تيبول مغنياتو كم كبابي بينا تحت انتهى قبرنا دعري أو سيلا مسينا أشوفنا زين تواصل بامبليت زرقها زين ده يشرحوا إلا كاب قدل الخبطان كل علينا صح كلاشين سواء جاي يقولون نبتو قلت هاريم كا تعب بالكات سقعها سقع زحجة أنا لقل كلنا نشغلتها مدارك دي بلي أبتعناها أنا ماكينة لا نجي ماكينة خم ماكينة شغلتها تفوت مغنياتو نتعناها نقول نتناها نأصلتها عبد الله كاسيتو خاتاتو باركي نايت ليلا تك بكلا عير يولو شغلتها تصرحوا ما عليها زي بلي مس كورونا تاع عزكا تايم بالكانت دور ولا ربحات دور زين ما نركا خبز حجي عدي بدل الغدا سرجع غدا بشغلتها بيت حسبت عنه ميزو سب تماكينه مسعن بشغلتها ما حد بناتنا قزف بحلف نفسي طعنا ميزو
أنا قبل كده محيز كده فقط سب بنسعين غيد بنوفر بزح نقول الناس بزح أقول كله تاني بس سب بينها وان كاسي أتحين كاسي بيزح حسكات مس نايم مكينة سعينات غيد نعهد سعينات كاس نايم مكينة نداري تحت قلي تحت بزح يكون مغلق شقتها عندنا أبجزية بزمن طلياني أتيا بزح نجار سرحتها عندها مند سميتها بعل الأزار بعل يا زميلك الأزار توم بعد جانتا قلمتات بعنسا علم سمنا إيرترا زي سمية بشقتها مغنيات بزمن هذه شقتاس بتعمي نحد ود سبس عدليت يعني قدامي نجر نتعنا الأكلات نتعنا كلاي مزح جزلو ناي كورونا عندنا آتي زلو مخاين كلن ترانسبورت طويل سلزلو سلا شقتها يخلب سب زنقسقس زلو بزمنها شقتها بتعمي أقداسيتها متعنا كونه نسم هاجر مصوعت كونه نزخلو تعمي ودو كونه قال كونه حجز تقم زلو أبز جزية كورونا شقتها نسكتين باريو بزمنها شقتها بتعمي أقداسيتها أنا شمي أرسم قبرام لغبات سايكل نعي كم سالطة شكاتيتي كابوت أنا بوتاق ملالس اللي طعمني بقى مسالتي تيا في الأبزوان زس ساعة أو جزانة بتصنع وزيان تكملها مسارحتي نتكملها وان زغت بالغلا عم كورونا سلازلو خلص لا تقل كلام على تكلي اسكن قرنا أوتوبس مستهلك حاجنا أنا أزياد قيمانا له مجموعة شمي أسير مكيل بار ساكل دما أزياد قاميته بهالاي مهناتو بقى نزغونة الأخلا في الأبز حجوان أبزي مكينة أبزي تفكروا للأوان أزيا هرنا مهنات أزيا أقداسيا زغونة عن الله بقى درجة كم حاوي كم أرجع جلز عينتها قلت نبدأ الله كات الأخلا تقولي أزيا بالإستيا مع الخان نأكلات كسبورت معلو أزيا قاميتها أنا دما سيرا كمان يلبال سايكل تقمتها دما أبزو جزء كورونا مفلاي تبع طيماتنا نبدوهن تبتحكا سبورت وانت تكمله نبدوهن تعينك توزدا ورحنت سايتقولنا جمع شكور قدام جازلهم سايكل كوكو تزور لهم هلا كفتوني لهم بزح كده خمولي كوناسي كالكو خايولهم كوكورتي ناني شيء دفتونو دا كورتي كان عندهم دحشم قال خير سلازلوي أب سبورت بمنصة دما بس نحن نقول الناس كورتي حيل ندلكوا ناس صباح نقول له شمنا هنطوع نغيرنا منادوس بوزحات سباتي بوزحات ودادرتس كومينا شم هاجرهم نتوع له سلاز بهمها أجرنا إطلاقاني كابت زلاتو شمان لعلي منيسو شم وسخلا شمي جمال حسين بحال عدمي أخبركم أبزي خزاربون بزعبا زناي بشكلتها ذهبكم من عدل لمزقن زعبا بشكلتها خزارب تخينا أنا بشكلتها أنا بحكي تقامتها شكريا زلوسب دم بزحي زلوسب زخونة بنفسها أكلات من قصة زليوسي بشكلتاس طقمنتاس حجس بتعمي تري لها أول كمان دك أنسيوس زيت كما زنبراس طقمن فريت أن حجي كميت كمال الله نيب حكي أسالات إتيان نسرح كانوا كله أقداسي تاني بشكلتها يبلع بتعمي طقامي تاي يبلع أنا مغنياتو ننفس خاص من قصة خاص كاب من ماكينة كل جزاسي بشكلتها تخيل كلها النفس هاتبوي نفسها ونقرب رزق بالكله نفسها طعنها تبقى يبلع أنا بشكلتها مالتي ندعي كوتاس أقداسي تحجي مزحج زلنا مالتي مزنا كورونا فيروس أقداسي بتعم أقداس بين الله حجي تري الله حسب كم يسالت الله قداي من نابرو وزنبرو تسقم زنبرو خنق أصا زي كل زنبر حجي زي مشكلتها مستفتحة قرب بسبس روف تاريخي بالله أب بشكلتاس بزح وصيت ري الله أنا يبل أب ساعات زحج مزنا كورونا فيروس كابزن من دفر حجي بشكلتها زخود الله خمان بزح سرح دسالت الله كم من دفر أنا بزمت الله أنا نفضل حجي نبي حكي لك الله تهزبي إرترا تعرامي سرح بحالاي سلزوهنا ينقصاص كالله نروحوا مقدن داخلها ينقصاص الله سرح كالله هو حزبنا بشكليتا يتقملن
ምክንያቱ ከባቢ ዓድታት ንስራሕ ኢሉ ዝወፍር ሰብ ብሽክሌታ ገይሩ ዝወፍር ነይሩ ተን ናይ መጓዓዝያ ኣውቶቡሳት ቅድም ክንዲዚ ሕጂ ዘለዎ ኣይኮናን ነይረን ብሓደ ስለ ዝነበረ ሰብ ብሽክሌታ ገይሩ ዝወፍር ነይሩ ስርሑ ከባቢ ዓድታት ገዛ ከይተሸገረ ገዛ ናቱ እንተለዎ ኣብቲ ገፁ እንዳተቐመጠ ነስመራ መፂኡ ሰሪሑ ንገዙ እዩ ዝኣቱ ነይሩ እቲ ተጠቃምነት ናይ ብሽክሌታ ኣብ ሃገርና ኣዝዩ ልዑል እዩ ክብል ይኽእል እየ ብፍላይ ምዚ ኣብ ኣስመራስ ምስቲ ዘሎ ክሊማ ብሽክሌታ ጌርካ ክትንቀሳቐስ ጥዑም እዩ ኣነስ ዋላ ነብሰ ጾር ከለኹስ ጋብ 6 ወርሒ 7 ወርሒ እጥቀመላ እየ ስለዚስ ዋላ ሓንቲ ዘስግእ ዘፍርህ ነገር የብሉን ቀምታ ቅርጽ መሬት ናይዚ ሃገርና ንሽክሌታ ሓጋዚ እዩ ዶ ወላ ጎቡን ስንጭሮን ኢኻ ትወፃላ ሓመዱን ፅርጊኡን ኢኻ ትኸደላ እንታይ ዳርጋ ሓጋዚ ይኽብሎ ክእል ምክንያቱ መገዲ ፅፉፍ እዩ ስፔሻል ብሽክሌታ ክትከይድ ንስኻ ባዕልኻ እንተዘይኮንካ ከምዚ ክትብል እንተዘይኮይኑ ብሽክሌታ ፅፉፍ እዩ ዝመገዲ ናህና ፅፉፍ ክንከይድ ከለና ፅፉፍ ላዕልን ታሕትን ዝበሃል የለን እዚ ጢንያ እንተሰርሐ እንታሽሚ እዩ ፕላን እዩ እቲ ፕላን ፕሮፕዮ ሊቨሎ እዩ ሊቨሎ ስለ ዝኾነ ፅቡቅ ኢኻ ትኸይድ ላዕልን ታሕትን ዝበሃል የብሉ ተላሚድካ ወዲቕካ ትወፍር ኣነ ወዲቐ ይፈልጥን ምክንያቱ ሓያል እየ ነይረ ብንእሽተይ ከለኹ ሓያል እየ ነይረ ፕሮፕዮ ወዲ ባሻውል እየ ኣብ ባሻውል ስለ ዝዓበኹ ደቂ ባሻውል ኩላህና ካብ ንእሽተና ጀሚርና ብሽክሌታ ክራይ ነይረን በብ 5 ሳንቲም 5 ሳንቲም ፍርቂ ሰዓት 10 ሳንቲም ሰዓት እንዳገበርና ኢና ተላሚድና ከይወድቕ እቲ ምሳይ ዘሎ ብፃይ ሕዘኒ ከይወድቕ ንሱ ኣነ ሕዞ ከምዚ እንዳበልና ካብ ብሽክሌታ ከይወድቕና ብሽክሌታ ተላሚድናያ ክኢልናያ ኣይተቀዳደምና እንዳ ውድድር እምበር ሽክሌታ ኣብ ዓድና ክትጥቀም ከማን ብጣዕሚ ዝደፍኣካ ፅርያ ስለ ዘሎ ፅፉፍ መገዲ ስለ ዘሎ ምክንያቱ ቅድሚ ሕጂ ኣስመራ ንእሽተይ ሮማ ዝበሃል ነይሩ መገዳ ከሆነ ነቲ ንሽክሌታ ከማን ባይታት ዝፈጥር መገዲ ማለት እዩ መገዲ ፅቡቕ ስለ ዝኾነ መብዛሕትኡ ሰብ ሽክሌታ እንተዳ ተጠቒሙ ዓብድላይ ክበፅዕ ይኽእል እዩ ክዕወት ዋላ ብግዜ ሰውራ ከማን ቀደም ብሽክሌታ ብዙሕ ነገር ተሰርሐ ኣሎ ፈዳይን ብዙሕ ነገር ተሰርሕዎ ኣሎ ብሽክሌታ ገይሮ ማለት እዩ ኣብ ግዜ ሰውራ ቅድም በዛ ምክንያት ሽክሌታስ ብጣዕሚ ኣገዳሲት እያ ካልእ እትብሎ ነገር እንተዳህሎ እስከን ሽክሌታ ነገር እንተዳህሎ ከዓ እዛ ብሽክሌታ እዚኣ ብዘበን ደርጊ ተኸልኪላ ነይራ ሰብ ክወፅእ ኣይኣቱ ተኸልኪሉ ወዲ ከባቢ እዚኣ ከይኣቱ ተኸልኪሉ ብሽክሌታ ግዜ ደርጊ ከልኪሎሞ ብምክንያቱ ታንክ ስለ ዝብለዋ ታንክ ኢሎም ፅውዕዋ ነይሮም እቶም ፈዳይን ከዓ ዳርጋ ነተን ብሽክሌታ ገይሮም ይጥቀሙለን ነይሮም ምክንያቱ ኣነ ብዓይነይ ዝረኣኽዎ ብዙሕ ነገር ኣሎ ግን ምክንያቱ ቀቲሎም ዝረኣኽዎም ነገር ኣሎ ሃድሙ ዝረኣኽሎ ብዙሕ ነገር ርአ ምክንያቱ እዚ ተወሊደ ኣብዛ ዓብየ ኩሉ ስራሕ ናይ ፈዳይን ሲ ኩሉ ርአ ብዓይነይ ኣይረኣኹም ክብል ኣይክእልን እየ ምክንያቱ ሕጂ ከዓ በዓል ኣግማድ በዓል ታንክ ምስኣተን ፀብፂቦም እንታይ ይብልዋ ነይሮም ብሽክሌታ ከይተኣቱ ተኸልኪላ 10 ግዜ ይኽልክልዋ ዮም በዲዮች ማኪና ነች ዮም በዲዮች ታንክ ነች እያሉ እኽልክልዋ ነይሮም ሕጂ ነዚ ነገር እዚ ከምኡ ዘይኮነስ ብሽክሌታ ሂወትና እያ ነይርትረባ እዚአንሲ ክትዛረበለን ክትብል ኮንካስ ዝያዳ ከምቲ ንሕና እንብሎ ኣብ ሰውራና ገመል ይኹን መሳርሒ ናይ ዝኾነ ኣድገ በቕሊ ይኹን ንሰውራ ሓንጊረን ዘብፅሓ ብሽክሌታ ከዓ ብከተማ ኸይነ ከዓ ጉዳይ ፍፂና ናተይ ራእይ ክዝረብ ዘይክእል ክወሰደን ይብላ እምበር ምርኩስ ናይ ጀጋኑ ሽክሌታ ኣላ ዋላ ብቁጠባ እንተሪእኻያስ መኪና ጌርካ እንድሕር ክትወፅእ ኮንካስ ነዳዲ የድልየካ ብሽክሌታ ግን ትወስዶ ነዳዲ የለን ቁሩብ ነገራት እያ ትደልየካ ምትዕርራይ ጥራይ እቲ ምትዕርራይ ከማንስ ኩነታት ጥዕናኣ ምክትታል ጥራሕ እዩ ዘድልየካ ሙሉእ ፅገና ከማን ኣየድልየካኒ እንድሕር ቀፃሊ ንእሽተይ ነገር እንድሕር ጎዲላታት ምልኣላቱ ኮንካ ዝኾነ ደስ ዘይብለካ ነገር ኣብታ ኣካላታት ተሪኢኻ ከዓኒ እንድሕር ግቡእ ሰርቪስ ትገብረላ ኮንካስ ብዙሕ ረብሓ እዩ ዘለዎ ካብ ክሳራ ከዓ ተድሕነካ እያ ዋላ ኣብቲ መቃየሪ ኣቑሑት ናታ ከማነ
بب قروب تعريا لا سلو زخونكا قوما نحر لمي تدي نحر أريقو كتف كان نحر قير كايو أنتي داشتون عشتو بلون تاديو زكاتينا ديو قال كلو نحر دقا بقليلو خطا تعراريا كيلكاس كابوس بقليلو وصاسي بزح نكتبا كساي حويت الله هو حجي نحر دا عربية ديو تاكسي ديو توصل نحر دا ديلي خان دا طحاني ديو دا غاز ديو دا سبيزا تانيخا بوحدوسي 20-30 نعفاقتو وطيخا ناتكا بشكليتات اللي عتكا قنا باطعينكا بزي حدا وزاي بزي حدا خسارة قزيخا خا كاب تتصبي تطو كيبالكا خانو تا سرحكا أسليتكا نابكا لقدايكا تخيط ኣብ መወዳእታ ዘዘራርብናያ እዛ ብሽክለታታት ኣብ ምትዕራይን ምጽጋይን ተዋፊራ 5 ደቂ ኣዕብያ ኣምሂራ ኣብ ዝብጻሕ ዘብጽሐት ወይዘሮ ቅዱሳን ቀሽ ተኽላ እያ እዛ ትካል እዚኣ ንሕና ንጠቕመና ኢልና ደውፃናያ እያ እዛ ትካል እዚኣ በዚኣ ንነብር ብዓቕምና ሰሪሕና ንነብር ብሽግለታ ንሰርሕ ብሽግለታ ብጣዕሚ ውፅኢታዊ እዩ ንብረት እንተቐሪብካሉ ኩሉ ሰራሕተኛ እንድሕር ሒዝካሉ ጥቕሚ ኣለዎ ብሽግለታ ጽርግያ ደይፀረኩምለይ ኣይትብል ናፍታ ደየስተኹምኒ ኣይትብል ብሽግለታ ብጣዕሚ ጽብቕቲ መንቀሳቐሲት ኣብዚ ግዜ እዚ ብሕልፊ ጥቕመን ኩሉ ሰብ ተረዲእዎ ኣሎ መኪና ጠጠው ኢለን ኩሉ ሰብ ብሽግለታ መኪና ነበረቶን ደይነበረቶን ኩሉ ሰብ ኣብ ብሽግለታ ድሂቡ ይኸይድ ከም ዘሎ ብዙሕ ጥቕሚ ከም ዘለውን ጽርግያ ይደልያ ደይፀረኩ ናፍታ ይደልያ ኣብ ኩሉ ቦታ ካብዚ ንዓዲ ከይተረፈ ሰብ ከይዱ እንጥቀም ከም ደሎ ንፈልጥ ንሕና ከዓ ድራርና ሕጅና ንኣቱ سمي لميد كيوز سرعات ناي شغلتها عبرتها كل يبرتع عندي ناتا يلكا خسرح يلكا ندحر وفيركا جن ولا حنت دبرتع على سرح إلى أي قمتوني بعقم يسرح بعقم يواتر مسدكي درارنا حجنا نأت ولا حنت يشجر يبلون عقم كسرح كأت أنا خوف مبالغ أي فتون يخاف تفتره سريحة فتينة ده أبي نسرح يلا